Rojbaş Kurdistaniyê nêja li ser navê çarpel medya Silav û Rêz bi hêviya ku hûn rojekî xweş, aram û bextewar derbas bikin em dest bi bernama xwe dikin. Temaşevanê nêja mijara me ya îro hevdîtinên Cenewre û rûdanên vê taliyê li Rojavayê Kurdistanê diqewîmin. Temaşevanê nêja Rojavayê Kurdistanê ji pêvajoyekî gelek dijwar derbas dibe. Barekî pir giran li ser aktörên siyasî Rojavayê Kurdistanê ye. Ji NKSê bigirin heta PNK, ji PNK bigirin heta Partiya Pêşverû, ji Partiya Pêşverû bigirin heta Elwehde. Çavê gel, çavê PKK'ên li Rojavayê Kurdistanê dijî li ser wan e. Derket ortê vê rejima Sûriyê tu nêta wê li kirinê tuneyê. Di tura pêncemîn ya li Cenewrê jî medî ew tur vala derket xetimî. Lê hilbijartinên Amerîkayê piştî wî pêvajoyek nû dest pê kir. Niha bixwasî ku agahdariye derbasî destê me bûye tura sêyem ya diyaloga Kurdî dest pê kiriye. Ez ê anka biçim alî stûdyoyê û bi mîvanê xwe vê mijarê bipeyvim. Ez ê ji rêzê dest pê kim, mîvanê min ê yekemîn Rêzdar Kamuran Heco ye. Rêzdar Kamuran Heco nûnerê NKSê ye û di aynî wextê de nûnerê nivîsandina destûra Sûriyê ya nû beşdarî ew civînana dibe. Ke Kamuran tu bi xêr hatiyî. Mîvanê min ê duyemîn Rêzdar Alî Şendîn e. Rêzdar Alî Şendîn endamê Polîtbûroya Partiya Demokrat Pêşverû ya li Sûriyê û di aynî wextê de nûnerê Başûrê Kurdistanê ye. Kek Alî tu jî bi xêr hatiyî. Mîvanê min ê sêyemîn İbrahîm Habîb İbrahîm e. Rêzdar Habîb İbrahîm endamê desteya serkirdetiya Partiya Yekîtiya Demokrat Kurd Sûriyê Yekîtiyê Elwehde ye. Kek Habîb tu jî bi xêr hatiyî. Spas serkava. Bêviya ku îro em bi hev re sohbetekî xweş derbas bikin. Ez ê pirsa xwe yekemîn ji Rêzdar Kamuran Heco bipirsim. Ke Kamuran cerabê te beşdarî civînên destûra nû dibe û çend roverê tu li Cenewrê bû. Hêvî hebû ku piştî civînên tura çaremîn di tura pêncemîn hêvî hebû ku di tura pêncemîn de derbasî nivîsandina destûra nû ya Sûrî bikin. Lê mixabin ew civîn xetimî û bi dawiyat. Tukane agahdariyekî bide temaşevanên me. Sebep çi bû? Ji bo çi ev tura pêncemîn bi vî şiklî xetimî û encamek jê nehat stendin. Fermo kek Kamuran. Bele spas. Yani weke hûn zanin komîta nivîsandina destûrê ji sehê meha deha 2019 dest pê kiriye heta weke îro dewam dike pênc ger çêbûna. Di gera pênca da yani hêvî dihate kirin ku li ser vêca ciddî ser nivîsandina destûrê bê nivîsandin. Yani bê karkirin. û ew jî sebebê wê çi bûn ji ber ku gera çara da me kira şertek heger di ya pênca da şanda rejîmê neamade be ji bo nivîsandina destûrê em ji xwe nayên lê qebûl kirin û carekî dî di gera pênca da texepaşî kirin. Di rastiya xwe de rojeke bi tenê jî bawerî kewil û gelekî ji dil bi me re çênebû ku wê rejîm wê kevê prosesa nivîsandina destûrê. û sedemê wê jî ev in ku heger dest pê kir û guhartin kire destûrê da desthilatê serok wê bas kirin, Sûriya Kenûtê bas kirin,
ديمقراطيات لسوريا أو مجال فيرنجي دستور كانوا بين بيساندن دمك رجيم يعني بري خدي مرنه تربا خد دست خد كله جبرويجي أو بهوريك أولو خرط الجمع نبو رجيم براستي جدي جدل وب كبير بروسيس ده ل متزاني نجارة روسيا باش فشار لتكي روشاوي أبوري شخون تبدأ زانن أمبارغو خرط السرا بشكل مظنج عرض ولا ندستي بده يعني أبحمو فاكتوري ويبونكو مروف قريبو بيجي به نجارة وري بروسيسا سياسي البروسيسا سياسي بچرنگي بگومان برنگي گو أو تخازي بمشيني أو جي تبدأ زانن رجيم كديكتاتور توتاليتار ممكن نينا باوريا مدا بيران بيسانا دستوري يعني چلوبه يعني جي بروسيس سياسي که کامران مروف کاره بیشه سدما بسرنکتنا و تورا پنجمین هلوستا رژیمه بو رژیم نخواست که در باسی نویساندنا دستورا نو ببه هلوستا اپوزیسیون یادن همبری وان چه بو بی کردا نه بعد تیتم تبدا شاندکن مج علیه ما وکا رکبری ما چه بجه پرنسیپن دستوری ما پیشکش دکن ما تجارا نتخصص در ویوناج روجا پیشید نگو یعنی تنه گرا پنجا لی یواج علیوا و حتی جواته دخستن کاروباری کمیتان ویسانا دستوری و علی سیاسی و ببر مثلا دگوتن لازم ام بیانه که لتجی داگیر کردن عرض سوریا لتجی امریکا و لتجی ترکیه و لتجی صهیونیزم و لتجی وانا ام بیانه که بنویسن ام بنویسن لتجی امبارگویا لتجی سوریا بیانه که ترخن یعنی هر علی سیاسی دام دکشاندن و مگوت افنا نکاره ام کارن دسر داگیر کردیه بیشن لی ام کارن بکنا وکا ماده که دستور بیشن سروریا دولتی يعني دفردام كارن بيش إنه أمبير نفس الوريات دولتي نلتجي بنا لوانا دخست يعني وكم قلتي باز ج بروسيسان ويسانا دستوري جبر ويجي أو هنجتي فيرنجي ذكرن جالي ركبريه وهر دخست بروسيسا نويساندنا دستوري جبر بو أو بخا أو ميسيونا في كوميتي أو كاروباري ما جبر بتشتكي دينينا که کامران اف هر دیتنانان ده براستی مروف وقتا دشوپین مروف ده پیروز دکه وک دو نونرین کردا هون نور بون لی آخفتنا ده لهمبری حیاتا رژیمه تو گلک برپاده ده و هیجای تقدیره یه لی پرسکی از جنابه تا بکن نها چما اف پارتیین میدن وک پینکه وک پیشورو وک الوحده چما اف وانا ندنا به هیئتی دنه چما او بشتار نابن وقتا حجمارا کردال ور پربن اوی کاری تا این راحت تر به توریشی راستی ایریشین نیجت پرستا دبه چقاس حجمارا کردال ور پربه اوی هین کاری و هین راحتر نبه چما اب پارتیانا بشتاری و جبین نویساندنا دستوری نبو راست مخابن يعني جو جمارا كردان نلقور جرانيا واي يعني جمارا وات سوريا ده نلقور جرانيا واي ديموغرافيا وحتى جرانيا واي سياسي مخابن يعني از بيرما خوزي هوالنا ديل ودري اما دبوبانا وقريبانا لأبتشت جريداي ومثلا مو هبونا ما ترك بريا سياسي سوريدا يك جي أوا أنجمن دناودنا يا ديجي جريداي لهفكرنا دولتها يا براسي يعني أو مثلا عندما وانا قالك ناف هبون هاتنا بيشكيش كرن لقور هناك دولتنا هاتنا قبول كرن ومخابن بالتاني مكاري ونونر أكيد كوميتا بچوك دا يعني ام دست نشان بکن و دو کمیتا فرادا از پیرما گو ابنا قلسیه کا
bareyekî girantir dike sedî sed hebûna heval nedî wê derê wê bûbana alîkar ji bo bêhtir mirov berxwe bide bêhtir mirov karibe mafê Kurda berevaniyê berde bike û biçespêne destûra bê. Kamran li gorî pêşbîniyê te ev ê ew reş ber bi kî derê here? Ew biryara tedî Encumana Esayîşa Yekîtiya Netewahî 22-5-4 û mehê jî civîn heye. Biya te ev ê çi encam derkeve ji vê? Eger rejim wer bike tu li hevkirinekî çê nabe her carê astengiya derxîne ew prosesa bi çi şeklî bi dawî were? Niha ji aliyê prosesa siyasî ya weke bêçareseriya siyasî ji Komîta Destûrê pêvenîne. Weke te kiremkirî li gor 22-5-4 hatiye damezrandin. Niha sînaryoyê li pêşiya vê komîtê yan jî vê prosesa siyasî êm bi texmîna min didona. Yan wê li gor vê 22-5-4 carkî dî fişarek lê bibe ji aliyê Rûsya ve ji xwe weke min gotî fişarê dî jê li serana û dewam bike divê ewa da û ciddî were nivîsandina destûrê yan jî wê rawestê û ihtimaleka got êdî biryareke dî derkeve şêweyekî dî derkeve û sînaryoyeke sisiya belkî ewna jî hinekî nizanim çi qasî mirov kare behsa wê jî bike got bibînin li hevkirin mîna aktorên derveyî Komîta Destûriyê got bi rastî ew xwe bandora ewa geleka bixwe reşnivîseke destûrê bênin amadekirî û bênin got Sûrî wê derê gengeşiyeke nezêde li ser bikin û qebûl bikin. Yani senaryo hene ji zêdetir tiştekî dî xuya nake. Kê Kamran wek aliyê Kurda reşnivîsekî gilalekî we heye ku hûn we pêşkêşî ew ê kiribe pêşkêşî terefa kiribe? Nexêr, yani heta niha esas weke min gotî tiştekî nîne got Kurd bi serê xwe reşnivîseke destûrê pêşkêş bikin. Em di şanda rêkberiyê de na di nav rêkberiyê de mafê ma ê got me yani ware danostandin kiriye tedît li gor me û rêkberiyê di dokumentê gelek giring hene got em li ser ava dikin ew jî tifaka me bi tîlafa Sûrî re tifaqeke me heye têde çend bend hene û yadî jî di kongrê Riyad di do da li wir jî desteya danostandinê yani ya laşê heft laşê siyasî got hene desteya danostandê de wê dê li hevkirin kirine li ser çend xala mirov li ser wê ava dike û helbet xwestinê me ji wilo bêhtirin eger em karibin bi awayekî wê derê tespît bikin û ew girêdayê ti çawa şirîkê xwe xaneyekê ji alîkî ve û girêdayê jî got ti aktorê navnetewî û herêmî jî heta derecekê dikaribê wana bike alîkar ji bo xatirê mafê Kurdan wê de bêne çespandin. Baş e Kê Kamran vê gavê gelek spas em ê dîsa vegerin aliyê te ez daha biçim aliyê Rêzdar Alî Kek Alî dengên tê te Belê Kek Alî me Kê Kamran gudarî kir dîtina we ya partiya we dîtina cenabê te li ser ev dîtinên genel ve çi ye û divê Kurd rêkî çawa hilbijêrin ku karibin ji vê prosesê bi serkeftî derkevin karibin mehfê Kurda di destûra nû ya Sûriyê de bicî bikin bi vî warî de tu karibî fikrê ramanê xwe bêje em ê têkevin. Slav işte o mekaniyette o konuşanın çerçevede bir serkeftî yani burası Kekê Kamran baş pêşeroja Cinêvê û guftûgoya Cinêvê divê nîşan kir. Wek pêştir jî çavdêrê navdewletî xwe jî gotiye yani encamê va danûstandina nîne û yani Kamran anha jî pêştir jî bi zelalî dibêje nêranî jî ez dixwe dibêje yani ev çûna opozisyonê yani çûye
بهێویە سفر نظامی تەنێش بۆ وەک ئێتدیێ هەبگەستکن ئەو بێژن ئاوی یعنی ئەزگەرکی درێژ ناکەمەسێ کفایەت شتێک بۆ کەکەی کانیران سەر جنێو گوتی هم شارەزارترە لوەیە هم دەقیقشی گوت ئەش گوتی ئەمە دەربارێ کورد یعنی ڕاستیش بۆ کورد کاربن جنێو دەیان هەر شوونێکی دیتردا دو هۆکارێ سەرەکی ژوار پێم خستن ئەو هۆکار نەل جنێوێ چێت بێ ئەشی نە یعنی ژمار گرنگە ژمارە ئەمە دەهژی بێ ژ ئەسڵ ژ مەجموعە تەرایە 105 هەر دیسە دەنگانی تشکی ناکێت یعنی ژ بۆ بەرامبەری وێ دبێ ئەگەر یەک بێ ئەگەر دەه بن جنێو دبێ پرۆژەک ڕەشنووسێک زەلال دەستی هەبێ سلۆگانی واقعی معتدل بن و هەمژی شعاراتێ یعنی داخوازێ معقول بن ئێگۆ ئەمکاری بن وەک کابالی کانیرانژی بۆ پێچرایە ناودەوڵەتی بدن قبولکردن یانژی ئەو کەسێ گۆت ناو ئەتیلافێ دەنەیان حتا ئێ سەربخوا ئەو ئێگوت کۆمیتا دەستوری دەنە ئەمکار بن وانا پرساخوا بدن قبولکردن و ئەوژی دبێ ئەم وا بدن فێمکردن بۆ پرسامە پرساوانە ئەوژی چارچەوێ دەست پێشخەریەک وەتەنیدا نیشتمانیدا ینی دوی چارچەوی دەبێت ئەv یەک ژێوەکم بۆ دبێ پرۆژەکی زەلال هەبێ ئەو پرۆژە گەلێکی زەلالی هەواڵێ کامیران بۆت ئەو ڕەش نووس نینە مخابن دۆ یعنی هێزە نوونەرێ کورد دەستورێدا دیسە دووبارە بکەم نەبژمارەیە وەک هەواڵێ کامیران بۆت ڕاست بژێ نەبژمارەیە ئەو هەگە یەکژی بێ لە جنێو بێ نوونەراتیە کێت کێ تەمسیلا کێت کێ ملەتێ کورد ڕێژاوی یان هێزاوی سیاسی کی پشتگیریاوی کێ یعنی نە بە شارتیە دیارەژێکی ئەنە کەسە بەشەکە تەبگەرا سیاسی و تەمسیلا بەشێکی گرنگ ملەتێ مەتکێ ڕاستە بەس نە تەمسیلا کورتمانی بکەی تەبگەرامەی سیاسی دێ بشغلێ چلو کارێ بهێنێ بەرە کامیران بێ مشکلام کامیران رە وەک کەس نینە بالعکس یانی بەلکی ژێری خۆ باشتر جی بێ بەڵام کێشام ئەوە بۆ چلو ئەسکارە بم خەلکێ دۆروی کۆم بکەن تەبگەرا سیاسی کۆم بکەن بۆ بڕاستی تەمسیلا کورد بکەن یعنی وەختا دچێوێ دێ تەمسیلا ئەنە کەسێ بکێ نەوەک تەمسیلا کورتمانی بکێ نهایەک علی بقاسی کو مشکک کامران تام کرد ببرم که کامران گو او بریارا و دری وان دانه یعنی ام ببین وان بریار ندانه ای بریار دانه نه لبر یک ریزیا کردا وقتا تنه به کردی چاوا ببین بچن هر کس جالی خود چه به اویر ببین یعنی ام ببین دولتی کو بریارا بیاد ببین یا جی اپوزیسیونی دبی اولی دناف کردا ده یک ریزیا که مثلا او پرسا کو حتی حتی رشن کی تونه او نه گلو استنگ کو رشن وسک علی کردا کرد پرسا کرد ده سوریه ده چا خوازن چری چاره سر بده پرسا دموکراسی سوریه خوازن چشلی چاره سر بکن وقت رشن وسکی لواتنه کی علی کردا تونه به هر کس علی خو بچه بپیده بجمع بگیره به کمیته نبود دسته که یک ریزیا کرده ده شفاعینی اجوید بیشم ما که کامیران یان که حبیب یا هر کسک منش یان بجنیب جبو هر خلکی پفچی بزور مافی ما بدی قبول کرون نه اوا به ازوینا بهز بکم منطق جی اوا یک جی بۆ پرۆژەکە سیاسی زەلال هەبێ واقعی بێ نە خەیالی بێ هەند شتێ خەیالی دەستپێکێ دەهاتن تەرەحکردن لەبەر دەرادی ترێ ئەڤ یەک ئاد دووە ئەنە کەسە تەنێ نەبەسە تەمسیلا کورد بکەی یعنی وەختێ بۆ ئەنە کەسە تەنێ بێ وێ کەکێ کامیران لێ بێ هەلبستاوی زعیف ئۆیل گۆر وێ بێ ئەس نابێ زعیف بێ ڕێزامش بۆ ئەنە کەسێ هەیە بەس وەختێ بۆ سربخۆک پشتگیریاوی زێدەتر بکێ هێزاوی مەستر بێت گۆر وی کەسی وەختا بۆ ئەو
پەیەنەکەی هەبرە ڕێکەبن تشتێکی دنە وەختا ئەف پارتیە دیتر وەک پێشبەرو و حزب الوحدة وەک ئیدیتر ئەوژێکی تەبلی بێ نەرینێ بن بەرە یەک تەنێ بێ ئەز ئانا نکارم خوا فەرزکم سەر جنێب ئللا ئەژی بەشدار بم بەس ئەسکارم بکەکەی کامیران ئەنە کەسێرە ڕێکەبم بۆ بەرە ئەف پرۆژە ئێمە بێ و بەرە ئافلان و تەمسیلا مەژی بکەی تەمسیل بوونە ئێگۆل جنێب بێ چ قاسی ئەو بازن فەرەحتر ببێ وەتاویل ور بهێزتر بێ وەختا گۆ تەهدیدێ و هێرشەکی بکەی ئانها ئەنە کەسێ بێزێ دەرکەبم وێ بێمێ هەرن و ئانها ئەوێ ناوێ وا چییە ئەو کەسێ گۆ بناوێ سەربخۆ ئانینە تیلافێ دەت بەروارە ڕاکردنە سبا کامیران تهدیدەکە یانە کەسە بدێ بێز هون وەک متکن یانە زێ دەرکەبم وێ بێت هەرەڤا ئێدی هەنە دەربەژی هەنە ئێگۆ تێکەبن شووناوادە یعنی وەختا گۆ ئەم تەب دەنگێمە یەک بێ و پشتا هەر کەسی بکن ئەو کەس وەختا ور گوت ناخۆت بێژێ وەزنەکێ دێ بۆ ولۆ ینی بڕاستی ئانها هێزە لە پشت نونەرێ مەل جنێبێ هێزێک نەتەمامە نەکاملە نابێ لاوازە نابێ حاشا بێقووەتە بەس ئەکید نەتەمسیلا کورتەویتی ئەکیدە تەمسیلا کورتەوی بکێ تەمسیلا من شخصیژی ناکە ئەز کەسێکی کوردم ئەزێ بەخەیە وەڵات نەد ئەنە کەسێ دەما ئیش بۆ وێ ینی ئەد بێژم کامیران gelek nîqaşa me ixtîsar kir destî xweş bê wexta dibêjê li Cinêv em diçin rejîm her nehatiye ji bo rêkeftinê ev yek ew nehewce em behs kim ez çi ditirêbêj em diçine hîwarekê ew hîwar girtiye adî dua kekê kamîran gocî ez çûme hetan ha pê reşnûsek jî nenivîsiye û nikarî bi zorê jîkî serkesekî ferdî ez bê em duê xalê de bişoxin xala em çîro karibin nûnerê xwe li Cinêv xurt kin ana em ne nîqaşê bikin ka ez bim ya kamîran bê ew nîqaş vala ye pûça ez jî bimizê wekû yikim belkî jê zêdetir nekim jê kêmtir bê belam em nîqaş bikin çilo em karibin êl pişt wîyê gol Cinêv bê her kesek bê ew bazinê ferehtir bê bere zelalî vêce ez jîkî bê çilo ka kamîran zelal got Cinêv girtiye deriyê wê ez jî bi zelalî bêjim heta vê kêlîkê ew deriyê got em karibin wî bazinî fereh bikin girtiye û girtina wê ne dual me bûye me bi destê xwe girtiye em bi destê meqûl e zêdeyî salekê Emerîka meşğûl bê di navbêna ene kesê û peyênekê de nikar bê bike serkeftinekî kak Mesûd û Mam Celal çûn Cinêv şehîd bin erdê şehîd ji hev tije kiribûn belam merheba xwedan hev wek mêra bes silav lev kirin li hev hatin Emerîka li şûna xwe me ew hatine Kurdistanê ev Kurdistana azad ava kirin meqûl e ême ev salek ene kese û peyêneke nikaribin ser tiştî biteftin û nexasin yani anha her diyalogekê de her guftûgoyê de xala herî zehmet herî asê herî neberdest xala siyasî ewa camêra diroja ewil de ser xala siyasî hîsab ya siyasî imze kirine yani başa sual eger ser siyasetê hûn rêkeftin hûn ser çi muxtelifin yani birasî ev pirs gerek em mêranî bi hev re em her sê nûnerê her sê cîheta em bi hev re li ser vê kok bin em wexta vê çareser bikin tek alî em ê vê mijarê bipeyvin ev divê em rêkî bibînin bêguman tiştê tu divê tiştê balkêş e û divê aliyên siyasî ew gotinê te gudarî bikin yek sebeba Kurd ne li hevin yekrêziya wan tune ye wexta yekrêzî jî tune bi tu nikane gilalakî ya jî reşnivîsekî müşterek pêşkeşî terefa bike wexta yekrêziya we em ne tune bi em nikanin bi dijberê xwe re jî rihetî bazarî bikin niha lîstikên rejimê diyar e em dibînin rejim di navbêna Kurd û Ereba de fitne derdixîne rejim her dixwaze bê pêvajoyê dirêj bike û bêçaretî bêhêvîtî nav civata Kurda de ava bike lê erkekî dîrokî ser minêweyê kek Elî yan divê terefên Kurda bi rêkî li hev anka tûra sêyemîn qenata min ev tûra sêyemîn ku bi garantorî û pêşengiya Amerîkayê dest pê kirî bi tûra meya dudiyamê ser wê bipeyvin
دو ده رولکی پر مزن دکه سروه یا دوی هر کس علی خود تاویزه کی بده اگر حتی آنکا رشنویسه کی تونه و امنکانه به پیشکشی اپوزیسیون بکن وقت امروز حالی که کامران همبری عرب شوانیست دبینه باور بکه دلی مروبا پرچه دبه لهمبری وان درد که و گوتنین او جوان را دبیجه لی اف هشمندیه داگرکریه هر وسایه بیال ترکیه جی وسایه لی رولکی دیگه بسروه دبی هونجی گاوه کی باوین آلی دنجی باوین آلی انکسی آلی پینکی آلی پیشوری و آلی الوحده دبی ریکی هم ببینن که به خورتی در کمین پیشوری نیاره خواه ثاني كاك سراج يعني ام درباسي دبي خالا كردي ببن شخوا نرين مهنا يعني اما وكو بارتيا بيشورو روجا بيشيش دانستاندنا نابينا انا كسي وبينكي او ماغو ام تيدا بجدار من او انا جو اي ما ناكوكي مهنا خلافات مهنا كيشي مهنا امي جار سر بكن ايدي امي ورشي دست بكن ماشي ما أفت فيشتي جوجلك يدريش كل دلي برا إيه ما مسألة واردات هذا إشي ما جيتنا نجو فريمة أنا فريمة تننا بس أم علاقة ما جيتنا مسألة إدارية تشايتشيكي ماشي كارمندكي ما تدا نوظفين برج ورقي بيشمرقا و يبقاش فهزامي عسكري نينا إما تني داخوازا ما أجر مرجعيه كردي لبقرا كردي شيبو نونركي مش چل كسي يكي ما تدبي مش چل كسي يك تدبي نكرن يعني از عجيب ما يدمي نمبراستي افهب عليه ديالوج يتكن لسر هيزاس لسر نرينا سياسي ريكفتنا لسر خالد يتري ناكوكن باشا نرينا سياسي جوابش تالي يعني أنا دكس بهبر ديالوج يمكن آخرين تشت بياني درت بيانات سياسية درت بيشي سر تشلو رونن تشلو تشالي هلدن تش جدول عملي خشلو دينن حتى تاوي أواب جامرة خلا هري زحمة ريكتن سر رؤية سياسي شما سر تشتيدي لنا كبن وما دعوات تشتيدي نكريا يعني إيما مجال يخدا برا زلال به ما بيشتغيري كري حتى بيك إليكي أم بيشتغيريا وي ديالوج يتكن أم الآن هاجي أزدوك نابي بارتيا خو بانك تكن يعني براستي جو هردو آلي تبي أم دربجي هشتنا أجابي ديالوجي تيك ببن بربسيادتك ديروكيت كبيسر شاني وانا ونونري كرجي الجنيب لاواز دميني باشه كالي باشه جالك سپاس بچن عادیه رزدار حبیب ابراهیم کک حبیب جناب تا کک کامران و کک علی گداری کر تو کانه فکری خو رامان خواست در حق پیواجویا هدیتنین جنوره و هلوسا رژیمه و هلوسا اپوزیسیون بیجه فرمو کک حبیب امتا گداری دکن گلک سپاس جبوته سلاج بوته و بو هر دو میوانی تنی هجا ماموستا وکه کومیتا دستوری اگو انا بشدارن ده جنیو ده يعني بشكل جوي روشا سوري بالتوائي وبشكل جوي اوبوزيسيونا سوري اگو هاتي افاكرن اگو باندور كي دولتين هريمي بخورتي لسر وانا هي وبريارا وان سر دبن بريارا وان دولتا دتين دانين جبر ولو جي اب استنجين گوگ هنن ايگو چه دبن و بردوام جي حتاني روش ببيرنگي به يعني كوميتا دستوري وكي دستيا دانوسندكار اگو جبرين هبنا بهجة مفاوضات او دكرن وهردو جي دبن سيا ائتلافا السوري دن ائتلافا السوري اگو جي بهمين ديتنو نرين خو دبن سيا نرينا حكومتا تركي دي وروسي دي و ايراني دي يعني دولة استانا
ev divêl bame zelal be rekeberiya Sûrî muarada Sûrî a fermî a bi navê îtilaf ev rewşa wê na taybet e dibin siya van dewleta dû bi taybet dibin siya dagirkeriya dewleta Tirkiye kar dikin û dixebitin. Evaya divê zelal be ji bo meteva. Ji ber wilo jî li tenişta îca nerîna şofênperest yan hikûmeta Sûrî û agogê dostaniya tük kesîna ku dostaniya wê ji her kesî re bi gor dostaniya wê na bi tenê bi kursiya wê re û çawa ev kursî berdewam bike ji vê rejîma ana re. Ya nawekî din tu nerîn dîtin çarenivîs li cem vî nîzamî li vê rejîmî tu neyê gogê tadê li hebûna wî û li berdewamkirina wî bike. Biryara danûsandina avakirina komîta destûrî nehatiye ji biryara 22 pêncî çar avogê 2015 de hat avakirin hat danîn. Di duwê biryarê de gotiye destûr divê yani yek ji binûdên wê ser destûra Sûrî hatiye avakirin hatiye nivîsandin. Lê wekî komît a destûrî merceya wê na lêvegera wê bingehîn Kongrê Soçiyê 2018 de ego gel Rusya hat avakirin û awan ev destûr da ev derfet da got ji bo avakirina komîtekî destûrî û ev komîta hanê got kar bike ji bo danîna destûrekî yan destûrekî nû yan jî destûrekî destûra nû a gunha li Sûriyê heye hinek guhertina tê çê bikin û awan xwe gotiye ıslah destûrî yani nûkirinekî divê destûra nû de bikin. Problemên mezin de divê meselê de henin ago dibin asteng di pêşiya standina biryara de. Yani karên bingehîn qawaidên vê komîtê ego gel hevdûkirinin pirtir jî di navêna Pederson yani wezîrê berê xariciya ji derê Sûrî Welîd el-Muallim weçaxê li ser hinek prensîpa li hevkirin yek ji wana gotin yani ji bo standina biryarê divê heftê û pênc ji vê komîtê tevî heftê û pênc erê bikin hetanî gogê biryar erê bibe. Yani pêncî ji rejîmê ne, pêncî ji rekeberiyê ne, pêncî ji civaka medenî ne. 150 ne tev de. A giştî, komîta giştî. Komîta a biçûk, a guana mamoste kamîran endam bitê de, ew 45 her alî 15. Yani ev 45 hetanî got biryar gebistînin bikê manî çar ji şanda rejîmê divên erê bikin hetanî got ew yani nerîna ew pêşinyara rekeberiyê her serî yan jî divên heger pêşinyar ya rejîmê be divê çar ji endamên şanda rekeberiyê li ser erê bikin hetanî gogê erê bibe li ser. Yani 15 45 divê her du 15 her du alî erê bikin û çar ji aliyê sisiya jî erê bikin hetanî got dengê te qut dibike ki Hebîb nizam çima ev problemekî pir mezin di erêkirina çi pêşinyara hebe ji kîjan alî de be ya di doğa yani astengiya din kospa dinî herî mezin ji bo bikar yani ev prose bimeşe tu demekî destnîşankirî tu neyî ji karê wê nare yani vekirî û rejîm li ser wê na gelekî dilîze. Rejîma Sûrî li gor yani li gor wê hatî li gor kêfa wê hatî bi rastî got tu dem
دەستنیشان نەکردن تهدید نەکردنێ دومێنسی من ئەو 2000 بریارە 22 گوتنێ یعنی بێژین بەرگی گوتن زۆر حیزدەمەها گەرەکێ تەمام لێ ئاواکردنا vê lîjna komîtehanê de ev destnîşankirin tuneyê vekirî û evaya jî problemekî pir mezin e evaya bûye yanî gera pênca ji vê danûstendina re derket wek berhemê van her pênc gera tiştineyê sıfır derketiye divê gera dawî de problemekî pir mestir jî çêbûye yani Peterson Geir Peterson ew navcîkar di navbêna hikûmetê û di navbêna vê rekeberiyê de di adawî de ji ber problemên di nav rekeberiyê xwe jî diçêbûn bû îca navbênkar di navbêna şanda muaredê bi xwe de karibin wana li hev dibînin çilo vê gerê wek bêjî bi selametî derbas bikin yani rejîmek nebawere bi destûrekî nû bêdanîn muareda rekeberî opozisyonekî ne li ser hevê nexwedî yek fikrê divî warî de dijîtiya wana di cîna de nekemî dijîtiya wana ji rejîmê re heye ji ber wilo jî hina ji wan sê aliya ji wana şandin ji kek habî dengê te alîkariya me bikişîn karibin dengê te qut ez nizanim çima qut dibe ez nizanim çima qut dibe anka baş berdewam bike anka baş û rejîmê jî yanî ser vêna gelekî lîst li ser van mesela yani hetanî bi şanda rejîmê di destpêka wê de got şanda hikûmetê ye dûr got na ev şandahan em piştgiriya wê dikin dûr got evaya hinek nerînê me diparêzin û dûr dawe dawî jî got evaya şanda a niştimanî ye a Sûriyê yani nekir çima van gava davejî vê lîskê hana dikin ev rejîmaya ji bo goge heger hat û fişarên mezin li ser hat kirin go ev komîtehan bigîn biryarên destnîşankirî wê gog ne li gor ew biryar ne li gor rejîmê bi ne li gor parastina kursiya rejîmê bi wê çêxê ji bo gokaribê xwe jê vekşînî bêjî ev şandahan ne şanda me yê şandekî niştimanî şandekî me piştgiriya wê nadikir lê divê nerînê de em wana ne yek nerînin ne hev nerînin ji ber wilo jî dibînê ev yani rejîma Sûrî pir li ser vê mesela hanê dilîze lê yani dawe dawî jî mero divê te lê binere li vê komîtê û li van hevdîtin û hevpeyvînên gog çê dibin li Cinêfê te lê binere bernarînekî giştî di rewşa Sûrî de û divê krîza Sûrî de gogitê re derbas dibe ev şerê navxweyî ji 2013 de hat guhartin bû şerekî navxweyî bû karesatekî însanî bi rastî mirovî di hundirê Sûrî de bi hevqas hezara şehîd hatin danîn û kuştin çêbûn û nîvê meletê Sûrî bû derbeder ji derve û çê di hundir û di çê êgog derketî ji derve de yani girêdayî berewşa tevayî Sûrî ve te nikare wêna bi tenê lê binere bi wek başqe ji dervî vê çev grava gogê Sûrî têre derbas dibe ev demek li tenişta îcat işte mesela yani girêdayî bi endamên Kurd ve têde û rêjeya Kurda têde evaya îca beşekî dinê ev jî tê yani girêdayî bi rastî jî bi nerîna vê rekeberiya a gogê di nerîna xwe
نتوی نتوپرست نکیمی رژیم سوریه دجی ملت کرد و دجی داخواز و دیتنو کردی مافین کردی جوا باشه ببوره باش که نها جناب تا گازنجا کرد نها کنجکتورا سیاسی یا روشلات ناوین هات گوهرتن البجارتن امریکای بالانسا سیاست گوهراند اف دیتن امریکا یه نها و یه دما ترامپ جاف جدایه نها لپیش کردال پیش کردین روجاوای کردستان وقت که دوی وقتی ده دوی کرد یک ریزی خواه آوا بکن با آوای که خورد تمثیلیه که آوا بکن که قاربن زوره بدن رژیم و رژیم بکشین سر ماسا چاره سریه لی وقتا ببین رژیم او سیاست آوانه هر دخوازم بخاپینن کرده هر دخوازم به پاش دخینن که کامران بیسه بری تشتکی خوش گو احتماله که ببه که بریاره 22-54 نکانه به جنوب بریاره که ورگرتن ندوه حتی که هم ببین اختورین مزین یه دنیای دوه مسئله ده بریاره بدن دوه طرف این کرده دناف خوده یک ریزیا خواه آماده بکن به حاضری بچن سر وی نه آنکامه درباسی وی مجارجی ببین اگر گوتنه تا خلاص بو از دخوازم تشتکی دم بیجم تاني ببوره جبو نونرتيا كردا دبي يعني كوميتي دي هنكي يعني وقت سر درباس بويه يعني جبر قرا بينجاي نا يعني 2019 حطانها قالك شي بويه كارد ليه نا يعني وقت هذا جي مثلا ياك يان دو يان دهن شاندا كردي يعني كما انا وك جواتا مدني جواتا سيفيل نونري وهبن وبمنصاكي باش قبن كما وك ملت كرد ونونري نباش قبن وك كرد يعني بجدار بنتيده هل يكبن هجرده بن هجر باصده بن وقت جوجي للتنشتا ريجيمي وللتنشتا جواتا سيفيل وللتنشتا اوبوزيسيوني gerek şandaki çara hebe ev şanda Kurdî be ev şanda Kurdî wek vala jî got ka kamîlan tenê bijî problem tenê û deh jî pê re bin problem tenê wê çaxî wê demê ew ê projeyekî Kurdî biparêze nerîna Kurda wê duê civatê bide ana nerîna Kurda civatê nayê danî nerîna opozisyonê ye ne nerîna Kurda ye جبر ولا بيجن هجر ام بيجن كا يعني وقت جارسري هنكي درباس ويبراتي ديواريده لي اراست ادرست او جو شاندكي كردي لتنشتا فان شاندين دن هبه ج تفقرا كردي بتواي اريل سربي جمار يك به بازده بن نه او بروبلمه او كسايا او شاندهاني و پروژه کردی نرینا کردا ده و مثلا دستوری ده نقلی وان و گرا وان هفدیتنا بکه و دوی دمیده چقاسی و او نرینا یا پیش که و پاش که و چیزی به ادکرین چیز نه کره مثلا دنه لی آسرکه گو کرد تمثیلا نرینه کی کردی بکن ده پروژه‌ای که کردی دیتنی که دستوری سیاسی کردی به باشه که حبیب گلک سپاس بودی دیتنی بری که از درباسی علی که کامران بیم دخوازم تماشاوانان را آگاهداری بین تماشاوان نیجا هون کانن پرسین خواه بپرسن لی رجام جوا پرسین خواه دسر مجاری ده بپرسن که بشتروان انده برنامه کانبن برسیوا هوا بدن که کامران
بێگومان دەبێت توورێ de ئەوێ بپەیڤە سەر گوتنên کەک حەبیب و کەک عەلی بەلکی تشتێک و tu lê zêde bikeye lê ez dixwazim derbasî mijara girîng û dibeya birîna Kurda mesela yekrêziya Kurda cenabê te jî zane di qonaxa yekem duyem de enekesê û peyenekê li hev kir lê ji sedema hin sedema û hilbijartinên Amerîka ew hevdîtinên enekesê û peyenekê qut bû ya jî hin sedemên din lê duê naberê de medî xêrnexwas xwestin ku têkiliyê enekesê û peyenekê xera bikin di gelek hewildan çêbû lê aqlî selîmiya her du aliya jî lê zêde bû û li hev kirin niha piştî hilbijartinên Amerîkayê nûnerê Amerîka hat anka tûra sêyem ya enekesê û peyenekê dest pê kiriye di tûra sêyemîn ya enekesê û peyenekê de Amerîka rêkî hilbijartiye ewrî em bibin hûn jî dişopîn yek bi yek bi şandar re dipeyve ewrî bi enekesê re peyenekê re bi peyenekê re cê dipeyve bi enekesê re cê dipeyve li gorî cenabê te bi salayê tu li derve dijî û evê de em zanin ku axaftina derve jî qedexe bûye divê evê de lê dixwazim wekî nûnerê enekesê çi hêvî heye di tûra sêyem de du xala de li hevkirinekî sereke bû çend xalên ku mesela pêşmergên roj mesela îdarê dûr de çi hêvî heye gelo vê carê jî Kurdê vê trênê birevînin ya jî ew ê yekrêziya xwe ava bikin bi rastî wexta mirov halê te û halê ew ê di wê opozisyonê de dibîne gava di kek Elî got wexta yek tune bi dibe ez ê yekî din çêkim lê wexta Kamuran Heco li wir nûnertiya hemû Kurdan bike û Kurd rojek were bibêje ku wele Kamuran Heco ji bela pirsa Kurdî pirsa neteweyî di destûrê de bi cî nakin problemê me çareser nakin em bi xatirê we hûn çi dikin bikin wê çaxê nikane biçe bêje enekese tuneyî bira PNK were PNK tuneyî Partiya Pêşverû Elwehde were çi hêviya te heyî ji vê tûra sêyem ya enekesê û PNK ew ê çawa bi dawî bibe çi aseng heye kek Elî kek Kamuran بله بس براسي بلي درباسي بهم جاري بهم هناك سراس كرنا تشنا هيا نا مثلا رشنويسة تفرسي رشنويسة دستورك بقشتي ما وك انجمن چنك رياو ما پیشکش نکیه گولا اف دستورك و کرد خوازد و از باور نکم تشتكي گلکی ولو چه رياليسم يعني منطقي بقولا كردي دستورك واحد وعربي سنة دستورك واحد ويدي سنة خستني وابك هاتي سوريا خستنا ما زلال الجماعة نتشتكي بريجي برنامج ما انجمنه ما بلكي كاك علي كده برنجكي نديركت رخنجي كرم باني ما بلندا عم بحسا فيدراليزم يمكن يعني ديتنا كمان صار مثلا سوريا چلو به مافی کرداتی دا چاوا به خستنه مچنا دیتنه مزالات دیواری دا یه انجمنه لی رشنویسه که تمام که دستور ما تسلیم کردیه نه لی والا ام بخستن چونه ور بدیتن چونه ور به باکگراند چونه ور نه راست از ایوید که مبنا سراس بیکچی یا دوا از ننونره ائتلاف ما گو ائتلاف صبح ما بگواره ائتلاف نگاره ما بگواره از نونره انجمنه کردی ما لویدری دنونری کردهانا انجمن کردی دسته دانستاندن ادش خود ویم جورنا فهم کردن خیا هنکی نظریه کمیته دستوری گریدای دسته دانستاندن هفت لاشه سیاسی تدنا مکاری بو انجمن بکنا لاشه هفته ورده از نونری انجمن مزن نونری ائتلافی راست گرانیه که ائتلاف
وێ دەستەیە دانوستاندا داهەیە لێ دەستەیە دانوستانە پلاتفۆرما مۆسکۆ لورە پلاتفۆرما قاهرە لورە هەیە تەنسیق لورە لاشێدی لورە هەنە نەهەمە بتەنێ وەکە گۆ هەواڵێکی گۆت گۆ یعنی ڕکبەری نەکەمی ڕێژیمەیە مەسەلا عالی خۆی نەتەوی عروبی وانە بەشێک ئەنجومەنێ ولوە نە ئەنجومەن بەشێک ڕکبەریە ولوە نە ڕکبەری هەموو دوێم هەنێکی ئەگەر ولۆ بێ دۆستی مە سووریا دەنینن کەسی بە سووریا دەنینە معنایە ئەم بتەنێ ئەمێچن ئەمێ ئەوە خۆ بەهێزا خۆ ئەبێچن تشتێ خۆ فەرزکردن نەڕاستە ئەم بەشێکنجی سووریا و بەشێک هەیە دە سووریادا هەنێک لێبرالە هەنێک دموکراتە گەزایی فەژی لێ بەس هەیە و پشگیریاتە بکێ حتا هێت ئۆرتێ دەژی نەتوژن لە هەمبەر خستنێ تەی گۆتت خوازێ بەلکی نەسەڵی سەد وەکەتە بێژن بەس حتا ئاواکی پشگیریاتە بکن و گەلکی گرنگە ئەم فێم بکن بۆ نەدوێ چارچەوێدا ئەمێ نگار بن مافێ خۆ بستێنن و ئەف پلاتفۆرما بسەرێ خۆ کورد هەرن لوێ دەرێ ناوی چێ بێ چلۆ جواتا سیویل وورە و چلۆ ڕکبەری لورە و چلۆ ڕێژیم وورە کوردی سەرێ خۆ لوێ دەرێ بن ئەنزانم ئەوی چلۆ بێ هەرناپێکی یاک حەبیب چاوە ئەف پێشنیار ئەو کردیا و چلۆ دەژێویدا تێمە نکاری بۆ ئەم بساڵایە شکێ مایوان جومەنێ کاری بوو نونەرێکی پیشێنێت ئەبقا هێزی دیوە نگاری بوو تشتێکی بکن هەمی چن پلاتفۆرمێکی بنەوە دوێنێکی دوا مەسەلادا خۆستنێ خۆدەیەکنێکی ئۆبجێکتیڤ بێ ریالیست بێ زەن بێ بەحسا چتکی وەڵا دخوازم کوردستانێکی چێکمان نەتخوازم تەنێ هەرم بێژم وەڵا چاراوا بنام بەس تاقەتامە چییە کوردکارن چ بکن ئەم دوێدە هەنێکی کارەبن و نانێ خۆش بنە وڵاتی خۆ ئەم بڕاستی بلۆ هێویە مەزن ji milatê xwe re çêkin û taliya min garbin tiştekî bikin. Yadî ev Komîta Destûrê carekî dî bi biryara 22/4 Rast e Sûçî li wê derê biryar hata standin got bi Komîta Destûrê dest pê bike. 22/4 dibêje gereka Komîta çi dibêje desthilata veguhêz dest pê bike paşê destûr paşê hilbijartin. Ew nav 22/4 çi çêbû desthilata veguhêz hata paş destûr hate pêş. Winha di Sûriyada di prosesa siyasî di Sûriyada ji Komîta Destûrê pêve tiştekî dînîne. Ew nemêne tiştekî dînîne. Hemû dewletên cîhanê got em wat bînin ji Amerîka bigire heta tu bigê Rûsya gelekî Sûrin got ev proses têk neçe. Ji ber têk çû tiştekî dînîne. û ihtimâleke got têk çû berepa şerê ne pêşvarê. Hebûna me dûrda li gor yanî çi dibêje Komîta Destûrê li gor 22/4 bi kurtî min dixwest ewa ez hinekî bêjim ya dî em vegerine ser mijara mesela gera sisiyaya danostandina bêguman hêviyeke milatê me giring heye got ev danostandinê Kurdî xwe bixwe bigihine encamekî. Me hinek qûnar derbas kirine li deverekî jî rawestandin çêbû hinek texmîna min sedemê lojîstî bûn bêtir ji sedem nedî bûn. Lê di wê navê de hinek kiryarê nebaş hatine kirin. Mesela bîroyê encûmenê hat dişewtandin êrîş lo hate kirin. Paşê hinek daxuyaniyê nexweş derketin mesela pêşmerga de û ew ne hemû bûne sedemê diltengîkê bi rastî û heta niha jî wê çawa ew ê derbas bibe hêne ne gelekî kofşa. Ev divê em hemû her kesekî Kurdekî dilsoz ji bo pirsa xwe ji bo pêşeroja milatê Kurd di Sûriyada deh bide bi aliyê yekrêziyê de ne beriva jî wêne. Nabê kes ji me ji wê derê hinceta bike ji bo got xirab bike. Yan jî riya bibîne ji bo got vêna xirab bike. Çi hêvî têne kirin hêvî girêdayê îrada me ya heta dereceke mezin. Lê bêguman tasîra dewletê bi taybet weke Amerîka tasîreke wê gelekî giring divê ew de heye. Îdara nû gelo ev îdara nû
يعني سياستك وي تايبت بالنسبة لكردا هي نزلال ام نكارن بيجن بولا بايدن بسياستك يك دو سي چار نها هاتيا وقلكي نورمالا يعني هر إدارة كقوتي هناك وقت جرده حتى مروف زانبه بريوي الكودير لغور ديتنه ما بوانارا يفي داوية دبيجن امي دوام بكن لسر برسا ديالوغا كردي حتى سياستا بري ياغو دهاتا مشاندن دهاري ميدا وي دوام بكي تخمينا من نورمال دوام بكي حتى قو سياستا كنو كيك كامران نونر امريكا يه روجلاتا نافين يه افريقا ماكوب ونزانن در حقيوي وزير دروي تركي دما ترامب دجي او هبو گوتنين گلك توج در حقيوي گلك خراب دگو اف اشکره پشگیریا یپگی دکه و اشکره پشگیریا کردا دکه بوی شکلی داخویانیه کی دابو لگوری جنابه و دوی پیواجوه ده امریکای رول کیش بوی چاره سری هین اکتیف نلیزه چاره سریا چه؟ چاره سریا یا روجاوای کردستانه لأنه بيجومان يعني إنها وقت جو أمريكا دبيجي تهزي سركا ورن كرمكن لهفدو بكنج بوي اتفاقك بيجومان وتأثير كوي جلكي جرينبيل ودهابي نا أمريكا نا أمريكا ترامبا بيجومان أجر مروف بحث سياسة تابع همبر تركيا وكي أز تخمينكم وبيجو هرتن بس ندوي جو هرتنا جو كل جارنا ولو هذي عجيب جيتكن قوي راديكال لهمبر دولتك وقت تركيا تفقرن ببنى راستا تركيا دميني دولتك جرين بالنسبة أمريكا بالنسبة ناتو يعني دواري لشكري دبي دواري أبوري دبي دواري جيوسياسي جيوي يعني قالك تشتهنا قو تركيا وهرقاف وغرانيا ليه سياستا قو ترامب وارد مشان تخمينا وين أولوبه وهناكي أول سرچه يعني هناك كيف كامران برسكيش جنابته قالوا تدوي نيتي ده دولتا تركي دخازه لروجاوای كردستان كرد خديس ستاتويك بن ودوي كرد لهمبري تركي بآوايا كي نرم حركته بك سياسات وإسلاندية تركي لسر إنكار وتنكرنا ملت كرده لتشتي بسري باشوري كردستان تينه تشتي بسري روجاواي كردستان ترسا دولتا تركي اوكو موديلكي وك باشوري كردستان لروجاواي كردستان تشينه دبي كرد دبي مساله ده اشكره هلوستا خو دينن ترك ناخوازه نها انكا erkek dike ve sermelewe و قاسي كومروف دشوبين يا بيانكي دوی هر عالی جیج عالی خود تاویزا بده گاوک بر به پیش بچه بیسک برکک علی گو ام تو تشتکی نخوازن ام یک ریزی دخوازن دوی یک ریزی کدا آوابه دوی دور دجی هونجی زوره بدن و دوی مری اشکره بیجه بروی و هات شویتاندن و ایرش بسر و هات و مری تقدیر دکه و هون بهشمندیه کی پیشوازی آوا بیرانا دکه لدوی های مجمع هبه مریب آوه کی گاوا باویجه هونجی گاوک باویجن پینکجی گاوک باویجه پشتی هونی ببن سیوان پارتیه دن بواره بن هونی کار بن او بکن دوی دو بی شکلی مریهنه کی ترگر بکه و هی نباشتر بکه کامران پرس نزانم يعني بهتر توقع شروعك كده بهتر جو برس بي نها بالنسبة لهفكرنا ما يم بتخمينا ما أمريكي ملف دينن يك جسدم وينا جو كاربن تركيا جي رازيك يعني بالنسبة وانا تركيا جي هوال بندي وايا بالنسبة وانا كل جي لروجاواي كردستاني هوال بندي وانا چاوا وي كاربن بهلن جو ناكوكي نبيد نافيدا تزاني تركيا جلكي عاجزة ج بجريا أمريكا ج قصدا وج بيدا وانا رجاوي كردستان دا نا أف بروسيسا قدس بكريا أمريكا بلكي يك ج أرمان جوينا جوي كاربي بالتركا بدي فهم كرن قلنا
ev hêz bi tenê vedere na Kurd hemûna vana Kurda jî levdû kiriye. Ya dî dev jê berda Tirkiya çilo fikirê û stratîjiyayê herêmê de çiye tu weke Kurd em karin çi bikin di va tişta de. Na Kurdistana Iraqê heger têkilîna baş bi Tirkiya re nekirbane Kurdistana Iraqê û rewşawîna ne baş bane. Yani tu mecburî li deverekê hinek tişna tu qebûl bikî ji bo xatirê Alman ji neteyî stratîjî hene di herêmê de. û paşê cîranê te yani bi nisbet ma Tirkiya cîranekî bi 100 kilometre li ser sînora. Di wir de heger Kurd taqeteke wa heye got sibehî Tirkiya ji holê rakin bere hinek ji me re bêjin. Yani ne wilo lazim e tu têkiliyete bi Tirkiya re jî, têkiliyete bi Amerîka re jî, têkiliyete bi Rûsya re jî, têkiliyete vaqa ewa re ji ber çi em hêzê zeyîfin, ne hêzê xurtin li gor va dewleta Gomrov werê lê em nebê hêzin jî, em nebê îraden jî, em jî mafê xwe dixwazin, lê mafê xwe dixwazin di çarçeva gotu çilo karibê bi rastî têkilîne dirist û rast bi xelkekî dora xwe re çêbike, di wê dijminatiyê karibê bike dostanî yan jî şkêmayî ve tu neutral bike, tu nehêlê bibe sedemê yani bi awayekî têkçûneke bêk carê çêbe. Em tev de dizanin herêm nemeyî Kurdistana Sûriya hêzekî leşkerî li wê de hebû û got ez dinyayê de dev jê naberdim. Lê nikarî bû hember Tirkiye bisekê. Dev jê berda niha îro dibin destê Tirkiya de. Ji ber wê çi careke em siyasetê bikin divê em zanibin hêza me çi ye û em kê re danûstan dikin û berjewendiyên me çi ne diva danûstan dikin. باش کێک کامران gelek spas. Em derbasî alî kêk alî bin. Kêk alî divê Sûriyê de divê fikr û ramanê xwe bêjî. Deva dest pê kir me got em cenevrê xelas bikin piştî wî em dest pê bikin. Tu çawa dibînî kêk alî hêvî heye gelo şanda Amerîkayê bi enekesê re dipeyve, bi peyenekêr dipeyve. Tu şanda Amerîkayê kes bi wer peyivî têkiliyê we hene bi were jî danûstendinek heye û bi wer dipeyivin yan jî rewşa we çi ye bîstek berê cenabê te got em bê li hevatinê bi awayekî erênî binirxînin. Çi hêvî we heye ji hevdîtinên enekesê û peyenekê ew ê çawa bi dawî were? Vallahi yani hevalê Kamîran ji dêla werê çavek pêşa derman kê mixabin ez naxwazim gokor kiribê. Yani ew tewdîha gokir yani ew tiştê got min got me baştir ji wilo didî. Yani şerha wî selvî bû. Yani ew wexta mînesekin di danûstandina Cinêvê de. Yani heta anha dewra wana çima nexuyaye êma wexta ez dibêjim wexta em jêr got ew şarezayê di Cinêv de em jî nexeşîmê wêne. Ew dimînê heke minesek mustaqil bê heke çi navî xwedkê jî beşeke ji heyata fawr ago temsîla opozisyonê dike ago hadî behra serokatiya wê dike ago doh hevalê Kamîran û hadî behra li ser kanaleke YouTube bi hev re diyalog dikirin min jî li wa guhdar dikir her du jîkî pêşeroja wê diyalogê selefen digotin سقفê gokaribin bigihîne de eger bigihîn la merkeziya îdarî. Yani wek minesak mustaqil çûye ve anha selefen em zanin got saqfê karibin tehqîq bikin bûlo bi rehetî her du jî digot wallah saqfê la merkezî belkî hebe ew jî ya îdarî ye. Yani eger la merkeziya îdarî ye ew nesa Kurdî li wir çi dikî? Yani em naxwazin pêkevin vî derî de min dest pêkê ew qismê Cinêv tev hêviya hevalê Kamîran re hişt û piştgiriya wî jî kir. Em xwest em wextê xwe bêhtir ji ber got çima hêviya wî vehişt ji ber wî selefen got deriyê wê girtiye. Yani çi nîqaşa tê de belaşe pûç e. Divê em çilo karibin li wê
ديالوجا بوجدا على الأقل أم درفتك يشفر قازانج بكن هبونا خو كل لور تثبيت بكن نشرت دي كومنتا دنگه تا قطبو كيك علي جندي دن قطبو دنگ قطبو ولا كيك علي ممكن كهرباء الجم قطبو به دبه ولا كامران ام درباسي علي ام درباسي علي كيك حبيب ما كيك كامران كيك قداري كر تيچه بيجش بوي هبديتنين في تاليه يه انا كسي و پيانكي تورا گرا سيم تو چه فکر دوی وارده بگو من بری ویجید اگر تو تخوازه تشتکی ببیجه دست ببکه فرمو کک حبیب سپاس وکه ما مستکمیلان گوت پرسا منی کردی بگومان گریدای براوشا سوری تبایی و چه قاسی تکل نه چه قاسی گرکی تکلیه مرو ای وقت کرد به اپوزیسیون دموکرات یان باوری به دموکراتیت هی باوری به مافی مروفه هی باوری به سوریا فرا حزبی و فرا نتو هی دانسدن مرو پیر پر به و خرد به و روج بروش خرطریه بک از پیرم دوینا و پیر دوی واریده و گرک و امتج به سری مسئله ده کار بکن لی از بیجم بیگمان ائتلاف سوری نجوانایه ائتلاف سوری نجوان ركبريا جو قارب بنرين كي ديمقراط المسألة كردي بنره ليك كاميان وبرفانية برد بك جبر اندام بتيد بكونك يعني جيويل يعني نكار بيج جوانا نولونه ليش جبومه ادبيجم راست ركبريا سوري ديفيد دانو سند بير خرد به هبه اللي بيجمان ابي ائتلاف انا نجوانا يجبركو برياره ائتلاف نلجم ائتلافيه يعني بداري دولتي دند مشي نه بداري نتو برور ولا بروريا سوري دمشي جبرولوجي او تبينا مقود يعني ببوده يك سركيشي شاندا ائتلاف معارضه سوري افرمي نه معارضه سوري بتبعي معارضه سوري افرمي لباجار سوتشي 2011 تدي چون گوگ بشدار نبون بگریان دورد تصریح گوتنک دا گوچه گو ما هفبند خو ترك ما او يعني كاري خويا سبارت واناوي اوش بدل عم بيشتغلن ونرينا ما بدن دوي كونغريده يعني تشتكي يعني براستيجي سيره تشتكي عجيبه جو ام وك ائتلاف سوري دولة تركي بيجن افاناوي او نرينا ما دو كونغرا سوتشيد بدن افاينما يعني تشينا بتبيجي في اوبوزيسيون سوريه اف دستكن تركين الراس يعني سوريني د وان لهفكرين ديتنين د نبينا حوالي مني انا كساده وبيانا كده يعني بيجومان يعني وقت كاركي جرينجي كاركي بيوسته هر يكي كرد دخوازه گوگ اف لهفكرين هر سري و بيك بي چه ببه جبر جارنوسا پرسا كردي ده روجا واد بوانا بگريداي يعني تأثيري كي خوا اگه كي خوني پرمزن لسر فينا وان في پرسي هي جبر ولوجي چه هزن کردی بن و چن کسین سر بخواه بن چه یعنی برنگی که جرنگا گرکه یعنی پیشگیری اوان هفدیتنا بکن
و دحف بدن گو بگین انجامن باش جبو برجواندیا گل کرد تیدیه. انا نتهف دنه کرد راسته. يعني دبي دو آلية كردي دجين هفدو تشتكي قلقي باشا قو بقي نقدو هنكي يعني تشغلاتي دي تشيبوي جبركو يعني هر يك نرينكي وبديتينكي لمسألة نروح طبعا بيجمان حق يعني حقيقانية هنكي يعني شيوين بروسيسا في الفكرني باوريان بدي شاشتي تده هي يعني اتيشين جوجل هفدو كرين جرك اوفى بداويبا ليفجرا كردي او ارمانجا فان لهفكرين اي هفديتن اي باش او ارماج بيك هاتي دسبكا وينادي يعني ليفجرا كردي بي افهات افكرين جرك يجي او ليفجر او ببي نونري ملتي كرد تبي اولي وگر گرک ببی جدری بریارا کردی آسیاسی اولي وگر گرک ببی نونري ملت كرد د گفتگویا د مفاوضات ده چه حکومت سوریه ربی چه به اپوزیسیون ربی چه به دولت ناف هرمی ربی چه دولت ناف نتوی ربی يعني باشه اول هفكرين فك علي بقريا فك علي بقريا بقول انا والله كهرباء قتلي كاميرانغو ولا كاميرانغو كاميرانغو يا ابو كاميران وجاغه والله كيك علي بيكوجني ولا توج برنامج كتمة محتي أخبتني دا كيك حبيب أميان كافيجرنا ليك فرمو كيك حبيب بدام بله يعني وكي بلكي هوالي يعني إشارة بكر أفكرنا اللي بقر ما دام اللي بقر أذكرنا وجيانا هفدو أنا شوية وينا شيء بيجو من شوية وينا باش تبين ملاحظات لسرهنا ليه أم تبيجين أف اللي بقرها هان أف وقت بيجي هفديتين هانا قو تشي دبن دو بله دنگته جانا آنکا باشه بدان بکه که حبیب يعني دهزه كردي ده آلية كردي دو طرف كردي خدي رولن جرينجي كون هي بيجمان بقين هفدو بيشتغيراوي دكن لي ام دبيجين نه لهفكرين نكي كردي بتبعية راسو درست جو تفجرا كردي شخصية سربخوة كسين سربخوة جيواكا سيفيل تفد بهفر وكي كونجيري كي كردي شبكيان ودوي كونجيري دي قبل فجرا هاني بآفاكرين جو راستيجي اوايا ببي دنگي كردا ده هر دريده لما خابن بفي رنجي نبوي انا بفي شوي تكرن و ببريار آلين كردي وك الوحدة وك بيشفرو دانا آلي يعني نقو شاشتيك شبو يك يعني ديتنك يقولوا كمانيك شبو ببريار فان هوالانا قلتن اف بارتين سياسي انا برا بمينش درفة شنا بدرباس بن تاني امي هردو آلي بلهفدو بكن اف جي رخنية جي كيمانية د فان هفديتنا دي و د روشن بيدجي و شاستنگ هي كيمانيك جوينار شاستنگ هي اون بشتاري و يكتي نابن اون سدم چیه اون جی خواته ده ناگرن كيكو هفالي سيراج مقود يعني اف نبر يارا مي نما قوتي ام بجدارتي نابن
ما قلت يعني هجر دستوك اويد درفت دابانا بيجومان جرك امجي وبيشفروجي وبارتي النظام يجي يعني باش دربانا تيدي يعني نما قلتي ام نا والله ام درباسي فان هفديتنا وفان نارين ديتنا ناب نا اف بريارا هفالي مني انا كسي قلتنن اف بارتي انا چناب درباسي نا في فان هفديتنا ببن و اريكرنا هفالي مني اليدن جبرولوجي ام هردو بارتي بكماني انا اجدر في فان ديتنانه يعني بكرتي بريار اواني ناميه نما خدور خستي اوان جامرا ام دور خستنا باشه كيك حبيب ام دقر علي كيك علي كهرباء قطبو برنامج كت كيك علي جي كنت معبود تكاني پر دوام بك لا والله اوقات شوف يعني استخازم بيجم الندواري تقييما كاري انا كسي ائتلاف ده وبالتالي الهيئات تفاوضوا هروها لجنة دستوري دما يعني الندوي واردي دما اقل ام بقر نوي خالق دورو دريجة ورخني ما قالك هنا دويدا يعني خالي لعب دريدا في نتيجة بلي اجي راستا اما نا اول قلت كي كاميران قبول كرن نونريم بالجنيب قبول نكرز نونريبم دناف تبقريدا يعني انا كسد ورده از ناخوازم فين بكم قومايش بو بس بميني هو مادام سلفا نونري واد بيجي جنيب دريوي قرتيا مغلقه صدي صد دو سقفي قو ممكن بقني ده لا مركزيه اداريه دو قو سي يعني چندي من الساق مستقل به هيئات تفاوض الكيلكا واناكي انه نريو عافيتن وليجي نبرسين منسا قاهرة وايه منسا بيتر هبالي كاميران زاني شار يعني هيئات تفاوض آن ها دواركي دي براستي دواركي يعني كيشا نوك هبالي كاميران قول تعبيلا ديالوغا جنيفي تاني ريجيما هيئات تفاوض جيكي تحملها جزء كي مظن كيدو ديسا هادي البحرة جوجو امجي كي جزء كي جي تحمل كنش بر ما تشوف سر هند خالات تركيز كر بلكي تبي راه بالي كاميران يكي جي برسي انه اما سلا اي مغيبين او اي حبسشيا او اي واناكي قوما سر تركيز كر جنيف سكني اما مجبور ما تخلي جيكل يعني ازنا خوازم تكموي بابتي ده بابتك نقلكي دل خوشكره تاني مكتفا كر مادام هبالي كاميران سلفا زاني دشي ديالوغا كي او ديالوغ عقيمه بانجامه بس او الويدي دورا كردي دي ساز بقرم جرينج كيسي راجود ام سروي وقتي خدرباس كوي باشتر بي يعني ام تشلو كارب انه نري كرد لهر جهه كي نل جنيف تاني لهر جهه كي صبح هر جم ريجيم جي تشلو كارب نوينو نري قوت بكن دبي سياقي دبي سرفي بنجه بيشنيارا دس بيشخريا بريز مظلوم كوباني هات مظلوم عبدي ويش اخيتي تشتي بنقو امي همو اليا دعوه بكن سرميزكي جبو دوا بكن رؤيات مشترك وليفقرك ام فاجئين براستي ام وقت بارتي صرفه بيشتغل اما وقت بارتي علاقاتي مو انا كسي خشبوناوي خوشترنج انا كسا لقلب هيدي وباوريجي بيترا جباوريات نافوادا هروها القلب هيديجي في علاقة بيوندية ما وباوريات ناموادا خوشترج آد نافوا انا كسيدا امان عجيب ماي بدها جار هبالي حميد احمد بي دستبيش خليط كرنج قوم لهبرون الاموابقين نهبدو ما سباكي رابون قوي لبرود نشتينا وام دربنا وردا وكيشي ما هنا امي جار سربكن براستي هردو تنيغ تحملا واكيشات دي طرف انا صدي صد براستي جيكي راست بيجن وقتات بكيشي ما هنا شوهر ايه هردوانا ما قو باشا كيشي خو جار سربكن وهنجهان رؤيا سياسي وليفقري جمر بيجني اخي امجي كي رايك تيد ام سبير ابون قوا رؤيا سياسي اتفاق كرنا
مديسة ما قفت جوكر أمو بارتيا واحدة ما تنسيقك نامة هايش خوا ما بهاب دانستان كر ما بريار دا لسر راجهاندن جي أم درنك مش بوش ما برسيار نبي أم نينك شاندن بآلي أم شريوي بكن ما بصدي صد بش ديرياويك هاتن مرجع اسبورتي عنوانها ادريسات بيجم ابقى جرنجج مرة براسي بلا هناكي ام سربسك براتي بهوالتي ام شام ناترسن شاف ما كيمانيا وبيجن جبوي يعني ام فاجئين جو والله مرجعيجي واتشيكرن شلكسن صديق الجور كفتنا دهوكي بتشل بتشلي بيستا ايسر بخوا دربي هردو اليا بارتي وايسر بخوا پیشنیاره انا کسیبو تشتی عجیب پیشنیاره انا کسیبو بو هر او صدی چلی مایج کی 20 شهر ببین 20 بدنا پیدی یعنی ایما امان چه امان ام او پارتیا وحده هر حزب کی دی هر کس کی صدقه یاد بی ام بکبن فارگونا انا کسیدا یا ام بکبن فارگونا پیدی دا اجوابي يعني اقصد اندامي مرجعيه بينجي والبروني بينجي البروني وياك البر بيشتغل ياك البر بيشتغل هو فقط او شلون هذه تري مكملا وك انها انا كسدنا هيئات تفاوضيه شيء هذه البحر هذا اشتغل لا انا كسيد اشتغل يعني اف شكل نا شكلي قمرو قارب الشركه اشخر شيء جبوه ما جو اجوابه بيوستي بيني امناي اجا تفارقون هذا بامناي دبي ام شخصيه خوي اعتباري بين برا بارتيك بيج اصلي تشلي يعني ام يك او سيونه وام طرفي سياد خوازن ام خوازن ام تبهرن بكبن جرنكي ده بميكوت ما بكوتن صنمك يج مدرخن او صنم نابي مرجعي تمثيلها كرد بكي لا تمثيلها انا كسير كيا بيديب كيا بيشبرو يا حزبا وحديان هاي اسر بفكي براستي ابكيشا قال لك كيشا زلاله هنك تشويش ده اعلام ده سرشيد بي والله بيشبرو وحده قيمه خونا نوايا اما ام خوازن بين خدي راي بن او برادر راي نادم انا كسنه تاني ابجي كرد بي ابجي بيقولن انا كسا حق ما في بردان يجي خص دسي خدوك حق الطلاق يعني بيجي او الصديق بيستيغو ايسر بخونه بحساب اگر بينجي وقتها وقت ما نبيجن اما حقي ما هبي اموادر خنجي يا براسي اف شكل ريل بر شونا مو انا كسيجر وحدي gelek spas kek Ali niha gelek temaşevan hene û bawer dikim pirsê wan jî hene em nêzdekin temaşevan ji we çi dipirsin em pirsê temaşevanan jî bînin ji re jî bipirsin pirsên temaşevanan hûn kanibin derxîn baş kamran dikane bixîne wê pirsê kamran öyle çava az gejim ya ما صدق نزل عليه kamran دنجي من الجموع هاز بخير تشيبو من نقول يا باني قلت قبول كرن لمركزية إدارية مقو بحثا لمركزية فرح تكرن هذه البحرة بحثا لمركزية إدارية فرح كرن ومن دوي هل بيفينا خدش بوي صراس كرنكي وأنا هر بي خصنا خبرن بس وكم قلتي تالي نهات فدرالي كل سوريا فرض كي براسي نب هيزا كرداي يعني كل شقة بيز بنجمنا أو بن يجو كاربن ذي بريارة أنا بصين أنجح دولتين وكا أمريكا وروسيا ولا بكن كاربن سوريا بكنا فدرالي يا دوا شما مش في كوميتي درنا كمان بقول الناس مجبور تفكرن مش وكا برسمنا بتشوك جبوي حوالا صراس كرنا براسي يعني أسفهمناكم يعني راسته بنتيجة وكا قلنا من قوتي ليه نه تنه انجمن بجه ازج في كوميتي تر كم جبركو به نتيجه نه دوی پروسس تبدا رو کارکبری هم باشه کنجه بریار وری استاندن یعنی جی علی رژیم وری کپش کردن گوالا او نیگو خرات کن نگو انجمن بتنه جوه پروسس درکوی حتی وقتی دقیقه هم نکتنا دانستاندن جدی به دستور چلوری نویساندن اگر لور
مافی کردان ندید یک ثانیه هم لوده نامن تو شغل من اینه وقتی گو مافی کردان نبی کامران پرسکیش جنابه تهیید دبی پرسک کامران حجوره حتی که امریکا و روسیا لحف نکن گلو ممکنه که لسر دستورا سوریه به لحف کرن رولا ترکیه و ایران لور چقاس مزنه پرسکی ورجتاتیه پرسین رولا حموها يعني امريكا وروسيا وايران وتركيا تبدا رولا واحد لا هذيك جواب شويك ام ديارة متسريدة جيغوت يعني ممكن أبجي سيناريو جو برا سوري خب خدان وستاندني بكن كما يزندقناكو سوري نكارن لا بكن ريجيم وما وجواتا سيفيل ما نكارن بكن تشتكي لفر براستي ادي هيزن خدي باندور بتني كارن في بروسيس باواي كي بمشين يان لهب بكن دستوره كي باواي كي جدر سوريا واساس هرتش جدر في سوريا نا رژیم ما خودی بریار نا رکبری ما خودی بریار ابنا راستیه که هر کس دزانه باندورا وقع دولتا متبدا حتى قول هفكرنك نبي وزحمت بي صدي صد اتفاقك ببي ليه ويري ضدنا سوريا خب خكا كرمك يعني في قاسي سوريا خب قبول اگر لهفكرنك بوبانا براسي ويتشتك وي قبول كرش عليه دولة تابع لوقتی گو نای سوری خوب خلاف نکن مجبور به چه دور کدی وکم گل سیناریو آسیا ممکنه جمرا وقت به چه بله رش پلیک یعنی رش پلیک عربی ترکیه و ایران جی به خودی باندورن ایران باندوراوی لسر رژیمه و ترکیه جی باندوراوینا نوشارتیا لسر رکبریه حتى أواي كيش بقول نحمو باندوراوي هاي وتركيا بويا فاكتورك يرو بشكل عادي سوريا تستويدا لصار معصي حسابي تركيا تكرن حمو دانستان سوريا ده وحسابي إيران يجي تكرن باشد برسك دن هبا عوالي رجي برسك دن هيا که ایب آلاجه بای پرسیه دنوا کمالیست نیجات پرست و بحثیان چل اقتداره و چیزی ین لهمبری ین اپوزیسیونه ده تو فرق که پر گرینگ تونه جبريل ده مثلا مجارا مافن نافخویی ده ملت کرد و کردستانیان ده گلو که کامران حجو و مرسله ده چه ده فکره و چاوا شیروه ده که سلاوین براتی ایوب آلاجه بی بله شته پرسی که کامران ایوب سلاوین مجیجره راستا يعني فكرة شوفينيست يكا فرق ناكي يعني ها كماليست ها باسي لسر تنبونا يعني كرداد هاتنا فاكر جبرويجي فرقا هردو فكرانينا يعني از تفرقي دوادنا بله پرسکی میرزا آقار هیا جبو برز کامران حجو هرچند کامران حجو لسر ناوی انا کسی دچه جوینا جی وک بر پرس کردا تبلی جبینه دبه گلو که کامران حجو پیشیا کو بچه جوینا لگل آلیه دنیه کردا مجارن استشاره دانستندنان دکه نبه چاوا دکاره بیجه که او لسر ناوی کردین روژاوای کردستان تمثیل دکه پرسکی ورج جناب تراتی که کامران بله как بيرزال سپاس براسي يعني كسيج ما دياك نكريه قوام سناوي كردين روجاوا بدنا از هيفي دكن كردين روجاوا و شرف بدنا ما بريجي قلت از بناوي انجمن دچم و بگومان رفرنس هم انجمنا از گلگی که خوش دبم گو بری رفرنس فراتر ببی يعني نابتني نونري انجمن بي از نونري ملت كرد حموي لي جسدي صد وقت الويد ما از نافكرم گو از نونري انجمن يعني اري بناوي انجمن الويد ما بس از دفكرم گو چاوا ما في ملت كرد كردستان سوريا سوريا گشتي د چاوا
تثبيت بكم ناهم ابتني ولا دبرجونديه طنجي انجمنه قد ازروجي كيجي ولنا فكري ما لحقي منين اغواز بيجي مزنونه ملاتي كرد حميمه نراسته خوزي او شرف طبعا سپاس که کامران پرسکتن هبه اوانو پرسا رزدار قاسم ارگون هيا پرسا من جبشداران ره گلو دی یک رزیا کردین روجاوای کردستانی ده تسیر کی نینی جالی ترکیه و پکیکه هيا آننا گر هبه او تسیرا چاوا دکه gerek çawa were çareserkirin. Ev jî Rêzdar Qasim Ergün ji we hemûya pirsiye bira yek ji we bersîvê bide ez hil nabijêrim. Kek Kamran dipeyivî ji kek Elî û kek Hebîb hûn ji we yek yek ji we bersîvê bide. Kek Elî dengê xwe veke. Ya hûn kî dipey? وەک پێشی دەژی هەوالا بۆ ینی پرسا سووری گشتی نەمایە ئا ملەتی سووری نەخاسم ئا کوردی شخۆ باندۆرە دەولەتە ترک ڕۆژئاوا و سووری دەگشتی هەتا بەری وێ کریزا سووریشی پێشی دە دەولەتێک 800 کیلۆمتر سەر سینۆرێ سووریا باندۆراوێ هەبێ بەس ئێدی نەمایە باندۆر ینی یە داگیرکردن یعنی ئەنها عفرین ئیدی ئەف پرس بڕاستی ئەو برادەرەیە گۆ پرسی ماتمای مێنم نەلوێ دنیە بەرقسوورێ نەنەرێ ینی باشە حەتانها نزانێ گۆ عفرین ترکیا داگیر کردە و هێزێ سەر ترکیا سەرێکانی گرێسکی کۆبانێ و جەزیرە حتى ڕۆژانە سەدەی جارات بنهێرەش و تهدیداتی ترکیا دەیە و کوردستانیشێکی مخابن ئەوژی نە ئیرۆیە بڕاستی یعنی کوردستانە سووری وەک برایە بچووک پاراستی نەمایە دەستدرێژیە کوردستانی بناو دەرفەکەکەیشی ڕاستە ئەوژی حتا بێکی دیکە و ئەوژی ئەشکەرە ینی مەرجێ یەکەم لەسەر کاک مەزلوم و سەر پەیەدێ بۆ وێ پەیوەندیە سینۆر بگدار بکن یان ببرن یان شتێکی ژێ بکن بەلێ هەردووژین خابن هەنە باشێ کێکالی gelek spas pirsek din hebe hevalên rêjî Rêzdar Mîrza Axtar pirsa min ji her du mîvanan kek Hebîb û kek Elî re gelo we heta niha qet jê kek Kamran Hecore gotiye ku di sernavê me giştî cibîna. Ji bo vî hinekî agahdarî bidime li gor wî dîtin û pêşniyarên me hene ku heta niha we daxwazekî wisa nekiribe mafê we rexneyê heye gelo. Kek Mîrza ji kek Elî û kek Hebîb pirtiye. Wala ez nakek Hebîb ama zîr het bikim. Edbêm pirsiyar ew jî xelatan dixabin. Gerek pirsiyar ji Kemîran bû ba ma wextatî çûyî cinêv te ji wa pirsî te re'ya hestan na mixabin nekirine ême me hewl daye me birastî me hewl daye hem wek kesayetî jî kêkekê Kamîran cema pêwendiyê me xweşin hem wek partiya wî jî û ene kese jî yanî ême wek pêşî jî got pêwendiyê me nexerabin ما gelekî me wek partî hewl da got em ji ene kesê derketin bes me dinya xera nebû bere pêwendiyek dîtir heba şêweyekî ji tensîqê ji hevrêzî hebê mixabin ene kesa wek helwîst bû heta nêzik ev demeke nêzik ev rastî ew helwêst hat gorîn cê de xweşiya me bû got ene kesa hatin û em wanan hevmiştin me behsa hin xala bes tensîq ji bo cinêvê mixabil nekirin ئەو ژێکی ینی بهتر ئالیەت چێ جنێو گەرەک ئەو وەک کامیران ژی گوت یعنی ji bo hokaribê temsîla vazinê xerehtir ji Kurdê Sûriya pê baştir e kesekî ji bîr nekin wa danûstanê bikin ew danûstandin nebûye. Başê kek Elî gelek spas. Pirsek din heye hevalên rejî
رێزدار سلێمان عادل وەک کوردێکی ئەس دخوازم بزانبم و بێ دیارکردن گەلۆ bi çi navî kameran hece û nûnertiya me dike. Ez nizanim Kak Süleyman yani pirsayî me ez gelekî zelal dibêjim. Ez referansekam me heye navê wê Mekarî bû. Bi navê encûmenê em li wê de beşdar bin. Ev keda me ya bi salayan di nav rikberiyê de bi gelek zehmetî û ew Mekarî bû em li wê derê beşdar bibin. Ez nikarim bi yek miletê Kurd bêjim ez nûnerê we me. Heqê min nîn. Gelekî zelal ev mesele gotiye. Ez niha bi navê encûmenê çim. Heger kî bixwaze me bibîne nûnerê xwe bibîne ku ez bi kerî vê nûnertiyê tim ez gelekî pêxweş bûm. Bi nûnerê xwe nabîne mafekî rewa ye. Ez nikarim kesî mecbûr bikim naile ez nûnerê. Spas ke Kamran. Pirsek din heye gelo. Rêzdar Cemîl Eren pirsekiyeyê birêz nûnerên enekesê gelo Amerîka piştgiriya enekesê bike. Tirkiye razî bin. Em ji bîr nekin Tirk dagirkerên Kurdistanê ne pirsekî wir. Na em û tekliyê me û Amerîka gelekî xweş in ji roja roj de heta niha jî û me ti ew nakokî nedîtiye di navbera gola Tirk wê razî bin nerazî bin û em tekliyê xwe jî bi va dewleta de jî ne li ser esasê razîbûna Tirkiye em wê nadikin. Em kîjan berjewendiyê me li ku derê ne em wê dikin bi rastî. Heta weke nimûne ez bêjim tekliyê me bi Rûsya re gelekî baş in di wextekî de got em di nav rikberiyê de bûn rikberî yanî kufr bû silava bi Rûsa re. Em nebûye hişî em hereket dikin. Berjewendiyê miletê me li ku derê ne em wê nadikin. Spas ke Kamran. Pirsek din hebe gelo pirsa talî heyî rêzdara Hewra Mazda pirsiye pirsek ji bo nûnerê erekesê hûn çima dixwazin Rojavayê Kurdistanê bi eskerî hûn xuya bixin di serî ji bo çi? Qesa wî bawer dikim mesela pêşmergê rojê çima? Yani çilo yani askerî bixine bin. Dibe pirsek ji bo nûnerê enekesê hûn çima dixwazin Rojavayê Kurdistanê bi eskerî hûn bixine di serî ji bo çi? Pirs ne gelekî zelal e. Heger dipirsê ku em dixwazin Rojavayê Kurdistanê bi eskerî bikine bin distê xwe de tişkî wilo nîne. Em ticare wilo nefikirîne. Bawer dikim ew di xala evê de dixwaziya bêje ew mesela pêşmergê roj hûn çima dixwazin? Pêşmergê roj ne ji merî hatine. Pêşmergê roj yê vî welatî ne. Zarokê Kurdistana Sûriya ne. Derbeder bûne çûna derveyî welat û ji ber ku peyeda wana ne tişt vegerin mane li derve li wê derê pirêxistin bûn. Niha em dixwazin ev pêşmerge vegerine welatê xwe vegerine cihê xwe. Gelekî besît e yanî tiştekî zêde tê de nîne. Mafekî wayî reva ye ku werin berevaniyê ber miletê xwe welatê xwe de bikin. Gelek spas ke Kamran. Pirsek ji Azad Elî hatiye pirs Encumena Niştimanî ya Kurdî rola şahîdê derewîn dilîze. Di Encumena Niştimanî ya Kurdî de rola kesên serbixwe li ku ye? Nûnerên Efrînê û Aynil Ereb Kobanî ji Encumena Niştimanî ya Kurdî li ku ne? Pirsekî ne rasta yani çi dibêjin da gunehekî ne rast gestoyê me da rola kesê serbixwe li ku ye rola kesê serbixwe heye di nav medena lê mixabin yanî em tev de dizanin bi sala fişareke mezin li encûmenê bû xelkekî gelek ji wayê serbixwe derketine derveyî welat hinekî lawaz bûye ew rol mumkin e. Nûnerê Efrîn û Aynil Ereb Kobanê ev hemû jî di Encûmena Niştimaniya Kurdî de hene. Nûnertiya Efrînê bi serê xwe ye ya Kobanê bi serê xwe ye û ji ber zehmetiyê
شەر و ڕێ قوتبوون وانە نەماکاری بوون وەرن جوینێخوا گەلک جارات تایبەتی ئەفرینێ وەرن ئامادە ببن لەنامدا حتا وەکەێ کێلیژی نونەرتیا ئەنجومەنێ ئەفرینێ لەسەر کارێ خۆیە و وێ کۆبانێ جارجاناژی کاری بوون وەرن ئامادە بن جوینێ خۆدا و جارناژی نکان وەرن ئامادە لێ هەمە gelek spas ke Kamuran hediye em tên taliya bernama xwe Ferhan Weso Bilal pirsekî pirsiye pirsî ka Kamuran ke Kamuran wala pirs hemû ji te re êrişî te dikin Ferhat Weso Bilal pirs ji ka Kamuran hecore wî dikarî tenê bi kêmanî zimanê Kurdî biçepisîne li hember zimanê Erebiyan li heremên Kurdî di destûrê bêde. Evna xustinekemey serekeya got nemumkin em jê wernaxwar. Me xustiname ya bilind ewa got em bikine zimanê fermiyê di duwa di Sûriya giştî de ya di duwa got ew pêk newê li herêmê Kurdî ji sedî sed zimanê fermî bê. û heta dereceke mezin ew ya di duwa hatiye qebûl kirin bes em dixwazin ser asta Sûriya bibe zimanê fermî. Spas ke Kamuran pirsek din bawer dikim pirs xelas bûn hevalên re jî pirsa hêdiyê dî derdixine ev şîrove ne bawer dikim ew şîrovana derdixîne şîrove niha pirsekî rêzdar Tengezarê Marînî niha Sîm İsmaîl navekî li xwe kiriye Na Sim İsmaîla weke çi dibêje de metafor me çi hûn çêtir zimanê hev zanin Sim İsmaîl e Salih Ömerî rêzdar Salih Ömerî gotiye pirs Kurd bi xwe li hev bikin ne baştir e sî ji we dixwaze bê dersîk bide pirsakek bira tek Alî tu dersî bînî والله تشتك ولو تنه يعني براستي برسيغو هنا هر شيء وياك بحقي وانا بس قد بيم يعني خالك قال لك الان هالدروجه بدايه او ما كاه مو خالايا يعني بحسا جنيبي بكي وهيزبونا كرد بيت وري خالي بحسا السر عردي كرد شبكن بيت وري خالي يعني اهمو اوجي اف ديالوغا قدنا هردو آدي سركي بريفت يعني حساب لدارة تبي يعني تبزانن بو ندروشك باشرة أو دانستان بين تبي يعني أم همو هولداني بكن يك أو ديالوج برآبيتي نبي نهل وشي بدو بكبي سر يا راستا أو خالق وما قلت مكيرياتي هكا كيم زيدا كيمانية جو هنا وهنا جي كيمانية مزم هنا دەستپێکا وەی دیالۆگی حتا ئانها ئەو بوونە سەدەمژی بۆ بهای دەریێ گرتی ئەم کارە بن وا دەریا چارەسەر بکەن پێشی ئەواندا هێزی سەرەکی هەنە دەربەنە نەممکنە پێدە 10 ساڵە ڕێڤەبەری کرد ڕۆژئاوا نکاری بوو ببێ نونەرێ کورتتر ئەنە کەسە 7 ساڵە تیلافێ دەیە نکاری بۆ ببێ نونەرێ کورد تەبی شخۆتەوتەو ئێمە ئەم وەک پارتی نکارن ببن نونەرێ کورتتەبی ئەم تەبکارن بە هەبرە ببن نونەرێ کورد بۆ ئەوشی براستی وەختا ئەم بەرێ خودنە ئەنە کەسێ بدنە پێدێ نەش بەرگۆ ئەم جووا عاجزن بەرگۆ ئەم تێدەگەهند بۆ هێزن سەرەکینە بێوا نابێ بەس وەک بێوا نابێ گۆر ڕێژەیەوال گۆر نسباوە بێمەشی نابێ کەسێ سەربەخۆشی نابێ یعنی هەوالێ کامیران بەرسفدا ڕاستە بناو ئەنە کەسەدا هەر دەریدا سەربخوا هەنە
بس اوسر بخويه حقيقي ايه راستقينا والله مين يعني انا وقتها انا كسد بشيء ازي ويتش لي صدي ايجو مرجعيه ده ازي بني بي بكم ودبي ازوا دست نشان بكم وازواناكي تلاقي واجد دستيمد بروجان نوك مبن از بردم راستي يعني ما سرقبونا او كسي سربخونا يعني ام لباب بقرن يعني انها دست بي بويا اسبازم بيجي بيجم نشانك باشا دست بي بويا ناب انا كسب خدا دنجيش في شيوي درد كبن دوغم بتارك كنت بارتيه كيجي بارتيه انا كسينا بيجي كامي مراجعه كي هل سنقابلنا كي تقييمك نوج انا جي انا كثير بكم ام انا كسيده بون ام ذلك تجبر هن وكار يعني معقوله افده صاله انا كساد زقاكي جيتي قتل جم هنا كيزينا دولتي وقت ما ساعتك تشتغل باللجنه الدستوريه بجداره بنابي انا كسيجي بس اخر بجداره هيزك هي موجوده يعني معقوله بده صاله الدنيا حمو هاتك بهراندن معقوله الخولي بقرك انك ما دست بحساب شورش يكرج بو خانه رژیم بو پشتی 2014 بو سلوگان کی دی بو سلوگان رخانه داعش ويش اخي مديقو امو رژیم و حملنا به هزين ناف دولتي تب يكبر لدنا داعش انما يعني او شعاري رخانه رژیم بو الاليكي دي انا داعش كي تقريبا بداوي هاتيه انا تشتكي نو دست بي وكباري كان بلانجي اشاره كر هاتنا حكومه امريكي تازه واكيد جوهرينك بس اسبرسياركم براستي ترامب بو ما خراب بو الدنيا تاريخ كرد سوري ده كسكي وقت ترامب بريار دايا جو كردا بزور بين جمع هفدو لقامش لو انا صالك يرونيني ودفجو انا بردي غير ام باش باللبك مش ما لنكر ادبيم يعني خاله سركي ام بميراني الهف بقرن هر يك شما نخو حاضر كي وري سر اكرانا شلو الجون اما نكري طبعا ريزا مش هوالا يعني ام تببن باليكي دهرن نبتجي هوارن اليك او اليجي ويعني جيكريزيه بيرتنيا كاميران تاني كاري بهز بالجنيب وقتاغو ام تب باطار چارچوكي دبن شما انا كسا وكا كاميران تمثيلاتي وما بسبب الدربه بهذه ما بين نابي امي بشجريا يمكن جاء خال خوازم نقاشا مدفيده به ماشي كيك علي قالك سباس هديه ديام تين تاليا برنامج خواز خوازم ترسكيدن هافتن جزار ماريني ترسامن او بارتين دن چو گواشه کرنه کو لحاظاتنه بناو امکسی و گروپین پیده کیه برسیبا به برسی بده ملكك حبيب بدي ملكك حبيب كاك سيراج ببور برين هاجي براسي برسك دو هبون السيرفي تكليا انا كسي و بيانكي و بيدي و رولا وان بارتي نقول بدي وينا تخازم بس تاني بيجم ككاميران قوت سوريا الهفدو نكر يجبروا جي اف دولة دن و او اجا جار سر يا خويا وفرض بكن لسر سوريا افراس درسته وقت بيجي ولو يبراستي بس اجاز ليس تتكن جو جبرجو كرد لهفدونكن ولسر كرداجي يعني جارن فرض بن نر برازيبوناوان ونر لغور داخوازين نرين كردي جبرولوجي بيستي قالك هي لهفكرنا كردي خو بخو تجار امنا خوازم يعني كامينا جوفي كوميديا دركبنا برياراويه يعني اذكر او ما في بتني بيجم دركب بين يعني نمينا او ما في ليه معنا انجمني دي ائتلاف دي شرعيتك مزن دي فان كارين خراب لدجي سورياجي ولدجي ملت كرد هندري سوري ده بتايبت
وەک شەرعیەتێکی دێ ودا ینی بەیاناتی خۆ ئەشکارەکە نۆختێ گۆ ئەفرین هات داگیرکردن دبن ناوێ غسن زەیتون دێ شاخێ زەیتون ئەرێکرد لەسەر و ji dinya alem Türk dibêjin evana muarada Sûrî pêşkemeyê ew neemin wextê got serêkaniyê û girê spî dagirkir kir cerdî gotin ev cêşa azad cêşa a muarada Sûriyê em piştgiriya wê nadikin evana hevalên menî enekesî endam têdî bêjin nebêjin beşdarî vê nerîna han vê dîtina hanê ne Türkiye devletekî dagîrkerê di Efrînê de serêkaniyê girê spî de û karekî mezin dike ji bo tunekirina netewa Kurd duê deverê hewiya Kurdî nesnama Kurdî di wan devera de tev de bimrîne yanî îro roj dest pêkirinin medresên dînî olî ve dikin ew çi medrese İmam Xetîb ew ana bûnin yanî talîma û hînbûn û talîma di wan devera de di her sî herêmên Kurdî de bi vê rengî tên kirin divê evaya zelal bê malbata xaniyê malbata Celekvanê Kurd Mehyedîn İso kirinin li serêkaniyê kirin wergeran din kirinin wek mehedekê ji bo ezbirkirina Qur'anê û evaya waliyê şanlî orfe hat hazir bû tê de yanî wekê bajarekî Tirkiye hesab dike Efrîn tabiê Hatayê yanî waliyê Hatay ew çi berpirsiyarên Efrînê datîne ji xeynî qirkirina nijadperestî got çê dibe di hundir di Efrînê de cinoysadik de di hundirê wir çê dibe yanî sedan kes ê hatine kuştin ê revîn û zêdî wêna 200,000 insan civan devera bûne ji dervê xaniyê xwe malê xwe û kesên Arab ji dervê Efrînê û ji dervê hatine kirinin şîna wan nade evaya divê li ber çavên me bê û her gog em tê de ser mesela Tirkî de ev berçavên be nabêjin Tirkî dewletekî cîranê belê bêguman dewletekî cîranê û çê nabêjî tekiliyê me dijtiya wê dijunaya wê nabikin em vê jî nabêjin lê tiştek rastîk de jî heye ew rastî dê berçavê me bê dixwaze hebûna Kurdî di vir de tu nebike em vê gotinê nebêjin em bi rengekî ji renga erêkirinê dikin li ser dagirkirina wê servan karên wênî pir xerab di van deverên Kurdî de ji bo yekîtiya Kurdî me weke mamoste weke Partiya Yekîtiya Demokrat weke enek weke pêşverû jî hevdûr û berê jî rehmetî mamoste Hemîdî Hejderwêş sekreterê pêşverû gelek pêşinyar kirin û çi wek bêje mubaderat kirin ji bo yanî li hevdû bikin henekesê dibêje em اعترافê bi we nakin çê nabûn yanî baş e rexnê li peyediyê dikin di bêvana diktatorî nû nizam istibdad nizam çilo lê pîmanî hevdû nerin li hevdû bînin hevdû rûdinîn ev cemêrana henekesê dibêjin em اعترافê bi we nakin hûn tune yanî problemekî pir mezin evaya bi rastî jî danûstandina de digel wilo de ev li hevkirinên di navbêna Kurda de gog dibin ê her du terefa de ez car dibêjim divê gogê piştgiriya wan bibe divê astengî pêşa wan de çê nebe divê li hevkirinek di navbêna wan de çê bibe bigên encûmen yanî encamekî dawî de û pêrê jî bi karekî bêkirin gog tevgera Kurdî bi tevaya xwe karibe lêvegerekî merceya Kurdî ava bike spas başkek Habib gelek spas wexta xwe jî hediye dî way çend daxê me maye ez xwazim hûn gotinê xwe İtalyê bêjin ke kameran digo 2 saat pir way 2 saat jî derbas bî ke kameran ke kameram işte dest pê bikin gotinê xwe İtalyê bêjin bi çend daqa
هدیه دی بر تالیا برنامه خوا هاتنه بدي براسي وكان حقيقة بديت كاك حبيب تالي لسر أنجمني وكجو أم بشجرن داغر كرنير وجقر كرنا ملاطي كردرا وزام شتى ولونينا يعني تيجو بويا بلاغوكي شوي عفريني بمدرخستن وقت خدها منه بلاغوك درخستن هذا بلاغوك يعني زي كما مثلا نذكر ديالو أبونا ما ائتلاف دا ما روجه كيجي قبول مكريات في مختلف لكن تكرن دوا هرمات يادي جبوي قطنا داوي راسي ام بيرنا همو بارتي بشتار بدن ديالو دامل وفي جوي دس بكريا خزينه بدانا سديد هركز بناف بدانا بس هنا بارتي هنا بريد اداره ده يعني اونا بزنیم باشتر بون باشتر نبود بگو اساساً طرفك بقول باشتر دبي حتى ترتكين مرتيا وقتي بحوالي هناش دربي بنا تبت بشورو يعني اونا بجمان بركة شيء بنا بعضان وستان كذا نبون بشروجي دبي لحفظنا كردي بتشتيه لحفظنا سقط إنك لغر وإنك لغر وإنك يعني أبنا بيرنا داوي كيلو ما بي وهم لغر إننا كونكي هلي كور دنا مو بيدا وقت أمو بيدا كارن لغرون دانستاننا كل ممكنينا أم بيجن والله أم va parti ديرا أم ناكن يعني شوي جوبوي رخنا ليتي كرن وداري كرو جديجي دبينم قالك تشتي منطقي جي تدهون لبيشاروجي بيجومان أفقه هوال دوی دنا وادانستانların لحفکرنک هبی لحفکرنک کردی بکشتی به نه کسیش دربی بینن همی. سپاس. گلک سپاس که کامران که کالی گوتنه خواه ایتالیه تشتی کتا که میشتبه ام تگوداری بکن. رئیس گوتنا داویده يعني دوی سپاسیا و بکرنگو افضل قدامه ام بهبره آلو براتي في بعض الساعات بريفا بدن ياك يعني دري أنا كساج برقو الجنيفا وناو كومرقانا بدولتي ده دري فكر بكي تشلو كاربي بنقا خواء تمثيلي فرح تربكي أو بالفرح كرن بإقصاءات بتشتيورو شارع سرنابي بيتر بنرمبون وتنازلاتي جبو برسا كرد فراتي بدو يعني أنا كسا يك خالك سركي هيا بائتلافي ليها ائتلاف وقت شروع وانا توضيحات كاملة قلت قبول كم بس أنا كسا اندامت ائتلافي ده أو ائتلاف ريبري جيش تركيا دوانا بشادا يعني تاني أنا أدنو نري بارتيا خمال هريما كردستاني بارتيا موقفها بدي از نرازي از والله أو بارتيا قوتي إشيم جيتنا تاني اسكارم ندنا بارتيا دم أزي بيجم مادام از نري ما تشينا بيزولو بيجم أنا كسي جيولو مادام ائتلاف ده بشكل شيء هر تشتي قلت بي سرتي تسجيل كرنجبوي ياد بي واكر يا راب سكنيني أو زيدي طاقتاوية عم تيدقهن وزيدي طاقتاوية يانجي هلويستك وي هذه تهديدك هذه أو تدور أم بقرن الآلي بيديجي يعني بيدد في اشتي 10 سالة أزمونك وي زنجين شيبو بي وبتني نكاري روش آبا تمثيل كي ملتي روش آبا هيش هيزك دنياي دكتني نكاري تمثيل كي ما دام أب حقيقتها ببرانبري هر تنازلك هذه شريكاش برشيكي وأنا أب ديالوجا قلت سرعة يعني بحساب بريفت شيء بين جابديريا أمريكا دبراستي آخرين درفتا ودرفتك زيرين جي آخرين درفتا ودرفتك زيرين جي دولتك وك أمريكا ترامبي جو أب دنيا تفد جو دينا بس جو ما جو غير خالي جرايا كم الديلوكا كردا رئيسك درفتك فيدال كي جو ده زي اللي بيجي هبدو تخوين كرن وهبدو تشتي خراب كرن سريك مزيد كون كرن ام وي قازان جي ورقرن كاربن جهبدو سريق لازم بكم ام جهد
دەنگێ ئێخراکردنێ نەکرد بڕاستی ناو هەر ئالیادە ئێدی دیارە ئەشکەرەیە پەیدا بوونە ئێگۆلبەندا شاشیانە گۆ بکن بەهانە خراب بکن ئەم هێویت کن هەوالێ حەبیب دوی بە دەربارێدا تشتە باش گوتن ئەس تەسبیت کن دووبارە ناکەم ئێمە وەک پارتیا پێشبەرو ئەتخوازم بێژم بۆ ئێمە ji ڕۆژە ئەولدا ئەم پشتگیریە بێ دیالۆگی مەکرێتەوی بۆ ئەم زوڵم بوون دەربەژیمان ئەم دیسەژی پشتگیرن ji ber got ئەگەر ئەف دیالۆگ vê carê têk biçe axirîn derfeta zêrîn çê hêvî li cem milletê me qet namê nevêce ew milletê got anha birçî ye û bêkar e û dibin tehdîdatê dewleta Tirkiye û êdî rejîme û êdî tir de ye û nexweşiya korona jî ev wêraniya temam ser milletê me de aniye û ev kêşa dolar û bihabûn ev yani milletê me vê rewşa xerab de jê karîsetir tineye em jî ev salek diyalogê dikin em nikarin bikin xalek müşterek em dilê wî xweş bikin em bêjin me merceîk şamil ne her du alî her du bin dilniya bin müteekid bin got ne merceîya temthîla Kurd kamil dikî temthîla gelekî dikî bes ne kamil dikî ji bo got kamil bê kesek li derve nemîne û êma em piştgiriya wa dikin û gelek spas were gelek spas kek alî kek Habîb em gotinê te Îtalyê bigirin gotina Îtalyê spas ji bo we destê we sax li ser vê derfeta hanê karekî başûn dikin destê we sax be gotinê kak Alî erê dikim li ser zimanê li hevkirinê zimanê diyalogê zimanê li hevguhdarîkirinê ji me teware gerek e û kultureke gerek e em di nav xwe de vêna biçînin ji bo wilo jî ev şiroveya dawî aka kamîran ji bo li ser van şêweyê danûsendina gotê kirin û tiştekî yani şaştî tê çêbûyî kêmanî tê çêbûyî divê rast bibe ez piştgiriya wîna dikim destê wî sal ser vê nerînê û spas ji bo we saeta we xweş ez gelek spas dikim ku hûn beşdarî bername me bûn çavê ne tenê Kurdên Rojavayê Kurdistanê çavê Kurdên hemû cîhanê Kurdên her çar perşê Kurdistanê li ser evgera sêyem e ku PNK û LKSL hev bikin Partiya Pêşverû û Elwehde û kesayetên serbixwe beşdarî vê yekrêziyê bibin ew ê destê me pir xurt be û em ê li hemberî neyarên milletê Kurd bi serbilindî em ê welatê xwe milletê xwe biparêzin ez spasiya we dikim û mala we ava be me bi hev re bernamekî werxweş sohbetekî xweş bi hev re derbas kir bi hêviya carekî din em bi hev re vê sohbetê bidomînin temaşevanên hêja em hatin taliya bernama xwe bi sê mîvanên rêzdar me rewşa Rojavayê Kurdistanê hevdîtinên Cenewre û rûdanên vê taliyê li Rojavayê Kurdistanê nêrxan gelek dîtinên hêja anî ziman û derket û holê ku her sê alî jî yekrêziya Kurda diparêzin û çavê me ew ê li gera sêyemîn tûra sêyemîn be heta bernamekî din bimînin bi xêr û xweşiyê de û roj baş spas xweş bo we dest xweş spas xweş